اللہ آکھیا، جبرائیل آ، گھن کے آویں یار کوں، چم چم کے تلیاں جڳاویں حسن دی سرکار کوں، چم چم کے تلیاں جڳاویں حسن دی سرکار کوں۔ سݙ نہ ماریں جبرائیل آ، اللہ نے فرمایا ہے۔ سݙ نہ ماریں جبرائیل آ، اللہ نے فرمایا ہے۔ سب نبیاں کولوں سوہݨا ودھ کے رتبہ پایا ہے۔ عرشاں تے رب نے کیویں یار کوں سݙوایا ہے۔ پورا استقبال کیتا جبرائیل نال آئے۔ پورا استقبال کیتا جبرائیل نال آئے۔ کوٹا ݙردا ہلدا پیا ہے، ول وی راتوں رات آئے۔ کوٹا ݙردا ہلدا پیا ہے، ول وی راتوں رات آئے۔ بجلی بݨ براق ڳئی جئیں عرش تے پہنچایا ہے۔ بجلی بݨ براق ڳئی جئیں عرش تے پہنچایا ہے۔ سب نبیاں کولوں سوہݨا ودھ کے رتبہ پایا ہے۔ عرشاں تے رب نے کیویں یار کوں سݙوایا ہے۔ اللہ فرمایا، آمنہ گھبراوݨ دی لوڑ نہیں۔ آمنہ دا لال صلح حدیبیہ توں واپسی تشریف گھدی آندن۔ 1500 صحابہ دی جماعت ہے۔ صحابہ کرام عرض کردن، آقا پاݨی ختم ہو ڳئے، گرمیاں دی شدت ہے، عصر دی نماز دا وضو کرݨے۔ حضور فرمائے، میرے یارو مشکیزے نچوڑو۔ صحابہ کرام نے مشکیزے نچوڑن، قطرہ قطرہ پاݨی دا اکٹھا کر کے ہک پیالہ پاݨی دا بھر کے آمنہ دے لال دی خدمت دے اندر پیش کیتے۔ آپ نے اپݨا ہتھ مبارک رکھ کے فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ انا اعطیناک الکوثر۔ اللہ کریم نے مدنی کریم دے انگل مبارک دے وچوں پاݨی دے چشمے جاری فرما ݙتے۔ صحابہ کرام بیان فرمیندن، اساں مشکیزے بھرین، جانوریں کوں پاݨی پلائے، مشکیزے بھرین، غسل کیتے، صحابہ نے وضو کیتے، پاݨی بھر بھر کے رکھے۔ تے سئیں دے انگل مبارک وچوں پاݨی ایویں پیا نکلدا ہا جیویں زمین وچوں چشمے دا پاݨی پیا نکلدا ہوندے۔ اے پاݨی زمزم دے پاݨی توں وی زیادہ شان تے فضیلت والا ہے۔ زمزم دا پاݨی زمین وچوں نکھتے، اے محمد کریم دے وجود وچوں نکھتے۔ زمزم دا پاݨی زمین وچوں نکھتے۔ تے زمزم دے پاݨی کوں سئیں شرف بخشے۔ حضور سئیں دی عادت مبارک ہئی، جس ویلے زمزم دے کنویں تے تشریف گھن آوے نا، پاݨی دا پیالہ بھرے نا، پی کے بچت نال والے صحابی کوں بطور برکت دے ݙے چھوڑیندے ہن۔ صحابہ پہلے انتظار ہوندے ہن۔ حضور سئیں تشریف فرما ہوئے، پاݨی دا پیالہ بھریے، پی کے بچت نال والے صحابی کوں ݙیوݨ دی بجائے الٹا حضور کنویں دے اندر ویٹ چھوڑے۔ صحابی رسول عرض کردے، آقا، میں تاں کافی دیر دا انتظار کھڑا ہم جو سئیں دا جوٹھا مبارک حاصل کریساں، میرے ݙیوݨ دی بجائے الٹا کنویں دے اندر ویٹ چھوڑے وے۔ سئیں فرمایا، میرے یارو، تساں تبرکات حاصل کر رہے وے، زیارتاں کر رہے وے، میں نے اپݨے جوٹھے دی نسبت زمزم دے کنویں نال اس واسطے جوڑ چھوڑی ہے تاکہ قیامت تک آوݨ والی میری امت دی نسبت محمد دے جوٹھے نال جڑ پوے۔ اللہ اللہ کیݙی اچی شان، صاحب قرآن نبی ذیشان ٻہوں سوہݨا۔ اللہ اللہ کیݙی اچی شان، صاحب قرآن نبی ذیشان ٻہوں سوہݨا۔ محمد کملی والے دا، محمد کملی والے دا ہے ہر فرمان ٻہوں سوہݨا۔ اٹھے انگلی تے چن لہاوے، اٹھے انگلی تے چن لہاوے، شجر چل کے پیا آوے۔ ہووے لشکر پیاسا تاں پیالی نال پلواوے۔ ہر ہک معجزہ سئیں دا، اللہ اللہ کیݙی اچی شان، صاحب قرآن، نبی ذیشان ٻہوں سوہݨا۔ محمد کملی والے دا ہر فرمان ٻہوں سوہݨا۔ اچی اچی آکھو جو سبحان اللہ۔ تھک تے نہیں وے ڳئے؟ سبحان اللہ۔ میری طبیعت ہݨ کھلدی آندی۔ جیڑھے حضرات محبت وچ ٻیٹھے ہو، اچا اچا ہتھ اٹھا کے آکھو جو اساں تھکے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ۔ یعنی سارے کائنی تھکے حضرت، کجھ لوگ ہن جنہاں کوں پتہ نہیں چلیا شودے۔ بزرگ سݨویندے ہن نا، اے مولوی آ ہک تے او روٹیاں اڳڑیندا ہا محلے دے وچ۔ ہݨ تاں او رواج ختم تھی ڳئے، تے پہلے ودے جا۔ اچھا، تے اگر کوئی ٻیٹھا ہووے تاں او ناراض نہ تھیسی۔ میں تہاکوں جگاوݨ واسطے بات عرض کر رہیا جو رات دا وقت تے 12 وڄدے پئے۔ ایں ٹائم کوں سمݨ the time ہے، نندر the time ہے، وعظ و نصیحت the time نہیں۔ بہرحال انہاں دوستاں دی محبت دا اظہار ہے۔ بس جیں ویلے کھڑنے ہن وقت میں آ ڳیا، اللہ قبول فرماوے چا۔ تے روٹیاں گھن تے جو ولدا نا، رات دا سردیاں دی موسم وچ ڳنا تیار تھیا کھڑا ہا، تے او کماند دے وچوں ڳنے بھنیندا ہا۔ تے ڳنے ایویں نہ بھنیندا ہا، آ تے کماند کوں خطاب کریندا، پچھدا ہا کماند کنوں۔ آہدا توں کماند ہیں سوادی، تیکوں کھاندن نیک نمازی۔ ڳنا ہک بھنا یا ݙو، بھلا آپ آہدا جو اڄ ترائے بھن۔ بڑی محبت نال او چنڳا چٹا ہک واندا کر گھدا، ڄٹ جو پھردا کیتا ہے، اوں تے یار، او اے کیا چکر ہے؟ روز ڳنے کھویندے پئے۔ سارا ݙینہہ او پہرا ݙیوے، ݙینہہ دا کوئی ہووے تاں آوے۔ او رات دا اوندی عادت پکی ہو کہ چلو ݙینہہ دا تاں کوئی نہیں ہتھ آیا، چلو رات دا پہرا ݙیواں۔ رات دا لک ٻیٹھے تے اوندی تاں عادت پکی کھڑی ہو جو روٹیاں دا تھمب چا تے آئے، اوکوں رکھیس چا تے ول کماند کوں تقریر شروع کر ݙتی کہ توں کماند ہیں سوادی، تیکوں کھاندن نیک نمازی۔ ڳنا ہک بھنا یا ݙو، اوں آکھے توں چار بھن گھن۔ جلے شروع تھئے بھنݨ، ڄٹ آ تے پٹھا چا ڈھٹھا۔ اوں ٻدھ گھدا، اوں آکھے چور دا پترا، بڑا میں تلاش کیتے، میکوں ہتھ نہ پیا لڳدا، ہاویں اڄ پکڑیج ڳئیں۔ اوں خیال کیتے ایکوں ماراں نہ، ٹھڈا ٹھار پاݨی دا ہک دٻا بھریا کھڑا۔ اوکوں گھدی آئے، دٻے دے اتے کنارے تے کھڑا تے ڄٹ وی دٻے کوں خطاب کیتے۔ اوں آکھے توں ندی ہیں تار متار، تیݙے وچ دھاندن نیک ابرار۔ ٹٻی ہک ݙیواں یا ݙو، پچھے آپ آہدا جو ایکوں ترائے ٹٻے۔ ایݙی سوہݨی سزا ملی ہے نا؟ ہیں، اللہ بچاوے۔ آکھو آمین۔ آمین تاں آکھو نا حضرت۔ پاݨی نہ، پاݨی آیا تے کم ڳیا۔ درود شریف پڑھو محبت نال۔ تھوڑی دیر گزری ہے، حضرت عبدالمطلب تشریف گھن آئے۔ اللہ، نور دیاں کرناں، نور دیاں لاٹاں، کیہو جیہا نور ہے؟ اللہ فرمائے، قد جاءکم من اللہ نور۔ سبحان اللہ۔ وکتاب مبین، یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات الی النور۔ سبحان اللہ۔ حضرت ابو عامر فرمیندن، میں اپݨے پتر کوں سامݨے رکھی تے خود عبادت ٻیٹھا کریندا، پوجا پاٹھ ٻیٹھا کریندا۔ تے جس ویلے سید الکونین دی پیدائش ہوئی ہے، یکدم ساری دنیا جو روشن ہوئی ہے۔ میݙا پتر ڈھٹھے منہ دے بل زمین دے اتے آئے، اوندے منہ وچوں آواز آئی ہے، قد ولد النبی المنتظر۔ کائنات والو، کائنات کوں جیڑھے نبی دی انتظار ہئی، او محبوب پیدا تھی ڳئے۔ گھر والی اٹھی تے آ ڳئی، ابو عامر، کیہو جہی آواز ہے؟ آکھے، میں وی سݨدا ٻیٹھاں۔ گھر والی آہدی ہے، پچھ ہاتف غیبی کوں آواز لا، ہاتف غیبی میکوں ݙسا تاں سہی کون جوان ہے؟ فقال یا ایھا الہاتف، ما اسم ھذا المولود؟ ہاتف غیبی، اے ݙسا، پیدا ہوݨ والے دا ناں کیا ہے؟ کیڑھی جا تے پیدا ہوئے؟ آواز آئی ہے، فقال اسمہ محمد۔ محمد صلی اللہ علیہ وسلم مکہ دی دھرتی دے اتے پیدا ہوئے۔ آپ فرمیندن، اڄاں اساں تبصرہ ٻیٹھے کریندے ہاسے، میری گھر والی ٻیٹھی آہدی، ابو عامر، جلدی تیاری کر، صبح تھیوے، ونڄ ہیں محبوب دی زیارت کر آ، جیندی آمد تے خدا نے ساری کائنات کوں روشن فرما چھوڑے۔ آپ فرمیندن، میری ہک بیٹی ہئی جیڑھی اکھیں کول اندھی، کنیں کول ݙوری، زبان کول گنگی، لتیں ہتھیں کول ٹنڈی منڈی، اپاہج تھی تے بالا خانے دے اندر پئی ہوئی ہئی۔ تے جس ویلے اساں گفتگو ٻیٹھے کریندے ہیں، یکدم تندرست بݨ کے، صحت مند بݨ کے، خوبصورت ترین، ہر عضو صحیح سالم حالت وچ ساݙے سامݨے آ ڳئی ہے۔ حیران تھی کے پچھݨ لڳے ہیں، بیٹی، اے کیا بات ہے؟ آہدی، ابا، یکدم میرا کمرہ جو روشن ہوئے، کمرے دے روشن داناں وچوں شعاواں آوݨ لڳے۔ میں آکھیا، ربا، جے تیرا خاص محبوب ہے، مہربانی فرما، میکوں وی ایندے وچوں حصہ عطا فرما۔ میں دعا منگی ہے، میرے رب نے میکوں صحت ݙے چھوڑی ہے۔ گھر والی آہدی، ابو عامر، مہربانی فرما، سفر کر کے محبوب دی زیارت کر کے آ۔ آپ فرمیندن، میں سفر شروع کیتے، چلدیاں چلدیاں جس ویلے مکہ دے اندر داخل ہویاں، پچھݨا کیتے، اوئے لوگو، فلاں وقت فلاں دن اتھاں کیندے گھر محبوب پیدا ہوئے، جیندی آمد تے اللہ نے ساری کائنات کوں روشن فرما چھوڑے؟ لوکیں آکھے، حضرت عبداللہ دے گھر عبدالمطلب دا پوتا پیدا ہوئے۔ سئیں دے در اقدس تے حاضر تھی کے دستک ݙتی ہے۔ حضرت عبدالمطلب آ ڳئے، عرض کرݨ لڳا، سوہݨا، اللہ نے جیڑھا تہاݙے گھر محبوب پیدا فرمائے، اوندی زیارت تاں کرو چا۔ واپس مڑیے حضرت عبدالمطلب، آ تے سید الکونین دی کملی مبارک ہٹائی ہے، سئیں نے لباں تے مسکراہٹ ݙتی ہے، نور نبوت دیاں کرناں نکلݨ لڳ ڳن۔ آ چہرہ جیکوں اللہ ݙیکھیا تے والضحیٰ واللیل إذا سجیٰ۔ اللہ فرمائے، محبوبا، میکوں تیݙے روشن چہرے دی قسم، تیݙے زلفاں دی قسم۔ جس ویلے زلف زلف دے اتے آئی ہے، آپ نے کنگھی مبارک ݙتی ہے تے کالک نکلی۔ اللہ فرمائے، واللیل إذا یغشیٰ۔ رات کوں سیاہی ملی ہے سئیں دے زلفاں دے صدقے، ݙینہہ کوں روشنائی ملی ہے سئیں دے چہرے دے صدقے، مکے کوں عزت ملی ہے سئیں دے قدماں دے صدقے، مدینے کوں مقام ملے سئیں دے وجود دے صدقے۔ حضرت ابو عامر آہدن، سردار سئیں دی زیارت تاں کرا، تے چا کے محبوب کوں آئے، سینے نال لا کے دروازہ کھولیس۔ حضرت ابو عامر نے سئیں دے چہرے انور دی زیارت جو کیتی ہے، محبت جوان دی چیخ نکلی ہے، ڈھٹھے بے ہوش ہو کے زمین تے روندے روندے سئیں دی محبت اپݨی جان خدا دے سپرد کر چھوڑی اس۔ اے اسلام دا پہلا پہلا شہید ہے جیں نے حضور دی محبت وچ اپݨی جان قربان کر چھوڑی۔ اللہ سئیں دا سچا غلام بݨاوے۔ اچی آمین تاں آکھو چا۔ تے سردار ٻیٹھے آہدن، بیٹی آمنہ، مبارک ہووی، اللہ نے ایہو جیہاں عظمت اور شان والا محبوب عطا فرمائے، لیکن میری بیٹی خیال کریں، ذرا ناں رکھݨ دی جلدی نہ کریں، اساں سردار لوگ ہیسے، اساں دعوت دا انتظام کریسوں، ٻہوں وݙی دعوت بݨیسوں، ہاشمی قریشی برادری کوں جمع کریسوں۔ دعوت چلاوݨ توں بعد اساں برادری دے درمیان ٻہہ کے ناویں دا چݨاؤ کریسوں۔ اپݨے محبوب دا ایہو جیہا ناں رکھݨے، کائنات اچ ایہو جیہا ناں کہیں دا نہ ہووے۔ اماں نے رو ݙتے، ابا میں حیران ہاں، ہر بچے دا ناں رکھݨ والا بابا ہوندے، دادا ہوندے، برادری والے ہوندے، لیکن اڄ تاں میں حیران ہاں، جس ویلے محبوب دے ناں دے متعلق میں سوچݨ لڳدی ہاں، میکوں ہر پاسوں آواز سݨی ݙیوݨ لڳدی ہے، آسمان توں آواز آندی ہے، زمین توں آواز آندی ہے، مشرق و مغرب، شمال و جنوب توں آواز آندی ہے، چاروں طرف آواز سݨی ݙیوݨ لڳدی ہے۔ الفاظ میرے دل و دماغ وچ کھڑے ہوئے ہن۔ او کیا آواز ہے؟ محمد، محمد بڑی شان والا۔ سبحان اللہ۔ محمد، محمد بڑی شان والا، عرب و عجم میں بڑی آن والا، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دو عالم سے اعلیٰ۔